أدي أبي عاوزله مسمن تتعرضنا حشنا مس أبي مس إساياسك شمس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأ وانزي أجي كبير حزن كبير نبعات أكل معنا عيننا دكنا بخرا نتحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاد أنتي جزية ملؤ باهي سلاسة زنوارة جزية موائل نسيت رسيعه حكي من تعلنا أكبيت حزني لازمني أنا بس أبي يجي سكع حكي تقرأين جن إلى تقت إثيوبيا كنت حقائق وقت نبرد سيلنا سلام كنا بردك أنا هنرئي الموتو ما يتولى زي ما ترينا عينا دك أنا هنرد سيلنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفه كلنا كل خبرنا عادنا سلز هلو خل خبرنا يا أخي سلام خبرات تخاتلت التيفي كما يصنيحكم تمليسنا مصيناكم علنا يا شعبيا بقى خوينات كفيتلو اب امحارا بسرع مالسي نتهم عطقات اشبرتن بلوم ناي حايلتات امحارا نعوم ملؤ دغاف كغبر صنيحي حجي خا باكل اتيولو باكل اب امحارا سراويتو ليخو أبتو خوينات يساتفالو بزحات إيرتراويان أبتو خوينات كم استمارخو خمز قصلو يقلت علو سراويت مكلخال إثيوبيا وقعوي مقلت عاي قبرولون جن أبوز تمارخون أبوز زقصلون كم زلو حابريتات هتوت إلا مالتي سلازي أبا محارا كالي تهجبريو سراويت أراويت سراويت شعبية ويكاز نسألكم نسأيك سراويت إيرترا نابلكم تزاربلو تهجبرينا محارة زساتة زخيد تهجبري أبا محارة أبزي عد زواجا انتهالو سراويت إيرترا أبها غوري زلو أبها غوريو أبتدالو زركب سراويت إثيوبيا ني إيرترا خيورر أم الدلاوي زلوا قال ملنا دابلكم تصحفون تزاربون يا تذكروا تداخلكم أبحدار كل تشحن عسران هو حاتن منقسي إثيوبيان كوينات أبزقت أملو شعبيا بقطة تاعتيو كاب حدار جميرنا حدار تحس سلسة ورحي أبت كساب طري ناي كل تشحن عسران حدن كساب شعو سلسة ورحي ملو دارقا شعبيا أب تجراي جونوسايد يفتصمالو شعبيا أب تجراي كوينات يقتصلالو شعبيا أب كوينات تجراي يساتفالو أراويت سراويت إيرترا أب كوينات تجراي أب زي ملكوتهم آتيوم يتقفلو نبرة حزب تجراي ني إيرترا يقعزالو دك أنستيو تجرا تجارو بسراويت أراويت شعبيا يعمت علوا قفعتات يبتصحلو أب تجراي بزح نجارات تزاريبنا نو حاسوت سراويت إيرترا نتجراي انتاك قبري ذاتو حاسوت هاي تزاربو اي اتون بقى بزح تباهلنا بزحون حبريتاتات وصينا حاسوت حبريتا خمزي اتون تجراي دحار ابطر 2021 حدنجن كمارخو جميروم اراويت سراويت إيرترا بسراويت حيلتات مكلخال تجراي كمارخو جميروم نبرتات كاب إيرترا كاب تجراي ني إيرترا خلقو جميروم ناي حزب نبرت زسرقو أب تجري آتيومون أراويت سراويت إيرترا نفس درابيتهم كم دلله مدوال جميرم استوى خو أبزناي ترجع لما بملو سراويت إثيوبيا مش شعبيان هو حتى مش شعبيان فانون كوينو نتجري مستقاطات ترى أو كوينهم كدول جميرم نفس درابيتهم ناب دياسبورا يخون ناب أديس أبا أب تجري لنا خبلو عدلوا انت رخيبو فيديوهات كزرقح جميرو إنترنت سلستخفته كاله محبرسب عالم بوكلتون كراغاغز جمير بتناي ناي انجو حاجزات نهزب تግራይ ابز غبرز نبره بتي
ናይ ጋዜጠኛታት ነፃ ፕረስ ዝበሃሉ ዕድል ተረኺቡ ሰራዊት ኤርትራ ኣብ ወርሒ ጥሪ 2021 ኣብ ትግራይ ሙሉእ ብሙሉእ ከም ዝኣተወን ከም ዝተሳተፈን ክረጋገጽ ጀሚሩ ማለት ንሕና ግን ኩናት ትግራይ ኣብ 10 ሕዳር 2020 بتخكل قليتنا هنا بتخكل كم زعتوه قل شعو عب جزيو زأمن هاي نبران مالتي حج خالك عنسيز دقم زلو أبا محاراتي اللو سراويت أراويت إيرتران بلوك مالنا شعبيا سراويت أبا محارا وافيرو مالون بلوك مالنا أو كم قتلي رقف اللو سراويت إيرتران بلالنا حاسوت كاتبلنا لهم مهاي حج خاز تمارو خلو حج خاب تخوينات زطفو لو أبا محارا انت يخون كتبلو ما عليها بلو من اسي لعلي سامان عشح زقبمت من اسي إيرترا كاب عم مسارعنا أراويت سراويت إيرترا زنبري أب تقرا هيوتو تقفيو كساب حج سدرابيتات هاي قبط أنا يتنقران نزيخ انت يخون كتبلو نسو كي تودي كان أخوينات كأبا محارا يكايدالو أو خا سراويت إيرترا زعراويت سراويت شعبيا نبلو يساتفالو كبرات تقاتل تلتي سلازي إزي كله شجرات إزي كله أب إيرتراويان زبتصح زلو قفعن مكران بناي شعبيا معاش خبكا معاشكم تم دقفتن أبقون سراويت ياللخن تبلو نزي نقرات الزخت قاومو سراويت إيرترا سراويت أراويت سراويت شعبيا أبزي عدو خن قوتل يرقفال أب تقراي كم قوتل يرقفو 8 شح من سيكو قليل يكون لعلي 8 شح من سيكو قليل يكون أبا محارقة أهجنها لخوم لنا مالتي سلازي بليس كبرات خاتل تلتي بي إذا قد قليلكم أيتر أيوه صباح نقوهم مسقط أمنا واي ترقم يبلون بتعمي دمساساي متقعتا قبل علفانو انترينا بسراويت إثيوبيا ستوسده لوخ شعبيا زخونه فانون بعلو أراويت سراويت شعبيان أبسانك أولديا متقعت فتصيمم بمجمريا ستوسنه ነገራት አባላሽም ኣብቲ ከተማን ኣብቲ ከባብን ድሓር ግን መከላከያ ሰራዊት ኢትዮጵያ ኣስተኻኺሎም ፀረ መጥቃዕቲ ገይሮም ኣብ ልዕሊ ኣራዊት ሰራዊት ሻዕብያን ኣሸባሪ ዕጡቕ ጉጅለ ፋኖን ብዙሕ ክሳራታት ኣብፅሕም መዓት ሞት መዓት ቁሱል ኣጋጢሙ ኣብ ሳንቃ ልዕሊ 700 ሞታት ብሰራዊት ናይ ኢትዮጵያን ብድሮንን ክድምሰሱ ከለው ብኻልእ ቦታ ድማ ልዕሊ 400 تأكيبهم نهلو توقيعهم استدمسسلو أبصلم تخبابون حيل أراويت سراويت شعبيان عطق بجل لفانن كتقعو أبزفتنو لغزي بحيال متقعت سراويت إثيوبيا تباتاتينو من تدمسيسو من علو كابت مالي جميرو أبز أسران 4 ساعات زي ملق زي مستمنا يتسلمتي كابيه جلا ناب كابيه جلا ناي ود وسن كورز تواتاتو برهان قراي زحزم 50 زخون وتهدرات ناي هوحات نيرم اب توق فانو مستباتاتن سمون نيچلا تمليسوم አሉ ابز هوحات ونتساتف على ማለት مزت اساسير دما اب زوريا ولديا اب ستوسدنا حق من مخبار سقومتي كلتنا شعبيا كونيرالات استوعل ابزي كلتنا شعبيا كونيرالات 27 شعبيا وتهدرات 55 دما ناي شعبيا قصارات سراويت منجرينو تماريخهم الله ማለት حسبوا كلته خونيرالات ناي شعبيا خمارو خلو 27 دما ناي شعبيا وتهدرات تماريخهم 55 دما ناي وتهدرات هوحات تماريخهم الله ابز خوينات ማለት እዚ ሕግ ናይ ምኽባር ስጉምቲ ብሸነኽ ሰራዊት ኢትዮጵያ ተጠናኺሩ ክቅጽል ምዃኑ መንግስቲ ኢትዮጵያ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣፍሊጡሎ حسبوا إذا قليل يكون أنكم أبزي عدم أبزي ملكتهم كلتيو نهو حاتونا ملكتان نشعبي أو ناي ملكتون فانو أنا تجمعلن دو أنا قردو قليل ندحر دعاء مس منقست فيدرال كوينات قطيمو شعبي أنت قبري أبزي مريتو زعتو هو حاتو أنت قبري أبزي قداي زعتو سلزيهم كلهم صمدون أي كوينات فتيرهم سلزلون خوينات نسلطانهم نمنوح أنصار سراويت إثيوبيا يقطمو ስለዘለው
እዚ ኩነታት የጋጥማሉ ሕሰቦ ኣብ ዙርያ ወልድያ ከም ዝበልኩም ብዝተወስደ ናይ ሕጊ ምኽባር ስጉምቲ ክልተ ናይ ኣራዊት ሻዕብያ ላዕሎት ሓለፍቲ ኮነራላት 27 ናይ ኣራዊት ሻዕብያ ወተሃደራት 55 ናይ ባህላውያን ጀነራላት ህወሓት ወተሃደራት ተማሪኾም ኣለዉ ኣብዚ ኩናት ናይ ወልድያ ናይ ኣምሓራ እዚ ሕጊ ናይ ምኽባር ስጉምቲ ብሸነኽ መንግስቲ ኢትዮጵያ ብሸነኽ ሰራዊት ኢትዮጵያ ተጠናኺሩ ክቅፅል ምዃኑ እውን ተገሊፅሎ ማለት እዩ ሕሰብዎ ገና ክድምስሶም እዩ ክሳብ ዓንቆሩ ዝተዓጥቀ ሰራዊት ኢትዮጵያ ድሮናት እውን ኣለዋ ስለዚ ኣብዚ ዝኣተወ ሰራዊት ኤርትራ ወይ ኣራዊት ሰራዊት ሻዕብያ ንብሎ ንኤርትራ ክምለስ ዘይሕሰብ እዩ ኣይትሕሰብዎ እዚ ተላኣኺ ሽፍታ ሻዕብያ ዝኾነ ፋኖን ምስኡ ዝነበሩ ኣራዊት ሰራዊት ሻዕብያን ብመከላከያ ሰራዊት ኢትዮጵያ ብዝበፅሖም ዓብዪ ሰብኣዊ ክሳራ እቶም ቁስላት ኣብኡ ዝቆሰሉ ብብርክት ዝበለ ኣምቡላንሳትን ኣይሱዙን ተፃዒኖም ሎሚ ናብ መቐለ ናብ ከተማ መቐለ ናብቲ ሰራዊት ሓይልታት ምክልኻል ትግራይ ዝሕከመሉ ኣዋሽ ሕክምና ዝበሃል ምጉዓዝ ጀሚሮም ኣለዉ ናብኡ ዝኣተዉ እውን ኣለዉ ዓማፅን ጨቋንን ጉጅለ ህወሓት ብናይ ባዕሉ ፖለቲካዊ ውድቀትን ምኽንያት ኣካሎም ዝጎደሉ ተጋሩ ተጋደልቱ ከይሓከመ ነቶም ፀላእቲ ህዝቢ ትግራይ ዝኾኑ ኣራዊት ሰራዊት ሻዕብያን ፋኖን ክሕክም ወይ ከዓ ሕክምናዊ ሓገዛት ክገብር ይረአ ኣሎ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ስለዚ ኣራዊት ሰራዊት ኤርትራ ኣብ ኣምሓራ ኣብ ኩናት ናይ መንግስቲ ኢትዮጵያን ናይ ኣምሓራን ናይ ፋኖን ኣብኡ ይሳተፉ ኣለዉ ከም ቆፅሊ ከዓ ይረግፉ ኣለዉ ልክዕቲ ኣብ ትግራይ ዘጋጠመቶም ተጋጥሞም ኣላ ኣብ ኣምሓራ ኮኔራላት ከይተረፈ ይማረኹ ኣለዉ ማዕለያ ዘይብሎም ወተሃደራት ከይተረፈ ይማረኹ ኣለዉ ሙቱን ቁስልን ማዕለያ የብሉ ፕሊስ ካብ ስምዒት ውፅእ ኢልኩም እዚ ጉዳይ እዚ ብፍላይ እቶም ደገፍቲ ንሕና ይሳተፍ ከም ዘሎ ንሕብር ኣለና ንሕና ግቡእ ከም ዘይኮነ ንኹንኖ ኣለና ኣደ ኤርትራዊት መዋእላ በቃ ደቃ ክትስእን ኣብ ኩናት የመን ኣብ ኩናት ሱዳን ኣብ ኩናት ኢትዮጵያ ድሓር እውን ኣብ ኩናት ትግራይ ኣብ ሶማል ቅድምኡ ሕጂ ከዓ ረኣይዎ ኣብ ፋኖ ኣብ ኣምሓራ ማለት እዩ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ግን ህዝቢ ኤርትራ ኤርትራዊት ኣደ እንታይ ገበረት ስኻብ ጥዑም ዓድን ኣብ ደሓንን ኮንካ ኣብ ጎኒ ሰራዊተይ እንተበልካ እቶም ሰራዊተይ ኢልካ ትምክሓሎም ኣራዊት ሰራዊት ናይ ሻዕብያ ግን ኣብዘይ ዓዶም መዋእሎም ከም ቆፅሊ ክረግፉ ንዕድመ ስልጣን ኢሳያስ ህይወቶም ክስእኑ ክሳብ መዓስ ይኽቡራት ተኸታተልቲ ቲቪ እዚ ብትሪ ክኹነን እዩ ዝግባእ ልዕሊ 80,000 ኣራዊት ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ከም ቆፅሊ ረጊፉሲ እታ ኤርትራዊት ኣደ እንታይ ረኺባ ኣላ ሽዑ ኣብ ጎኒ ሰራዊተይ ትብል ዝነበርካ ኣብ ደንበ ፍትሒ ኣብ በዓል ይኣክልን ኣብ በዓል ሓድነት ኤርትራውያን ዝበሃሉን ካልኦት ካብዞም ሳሕላውያን ንብሎም ፀበብቲ ጉጅለታትን ሎሚ ብዛዕባ እቶም ኣብኡ ዝጠፍኡ ልዕሊ 80,000 ሰራዊቶም ኣብ ጎኒ ሰራዊተይ ትብሎም ዝነበርካ ድሃያም ኣለካ ተሓትት ነታ ኣደ ትሕግዝ ነቶም ኣብኡ ዝጠፍኡ ደቅቶም ኣብኡ ዝጠፍኡ ትሕግዞም ኣለካ ቆላሕታ ትገብር ድሃይ ትገብር ኣለካ ስኻ እውን ከም ሻዕብያ ኢኻ እኳ ንግዚኡ ኣብ ጎኒ ሰራዊተይ ኢልካ ምስ ጠፍኡ ግን ኣይትዝክሮምና ሓንቲ ሓገዛት ኣይትገብርን ኩሉ ግዜ ነቲ ደላየ ፍትሒ ክትዕንቅፍ ልኡኽ ሻዕብያ ኮንካ ኣብ ጎኒ ሰራዊተይ ምባል ጥራይ እምበር ኪንኡ ንስድራ ቤት ናይዞም ኣብ ከምዚ ዝጠፍኡ ደቆም ወይ ኣዴታቶም ክትሕግዝ ድጋፍ ክትገብር ንሶም ጠፊኦም ንስኻ ከዓ ክትሕግዞም ኣይትርአን ለመጭ መልሓስ ተወራዛይነት ሻዕብያውነት ኣጥቂዕካ ግን ኣብ ጎኒ ሰራዊተይ እናበልካ ተጥፍኦም ኣለካ ንክጠፍኡ ዕድል ትፈጥር ኣለካ ንስኻ እንተትቃወም ንስኻ ኣይድግፎን የዚ ሻዕብያ ዝገብሮ ዘሎ ተትብል ንዓኻ ርዩ እቲ ኣብ ባርነት ዘሎ ደጋፊ ናይ ሻዕብያ ንብሎ ኣብ ዲያስፖራ ዘሎ ንሱ እውን ምኾነኖ ነይሩ ሎሚ እኮ ኩሎም ደገፍቲ ህግደፍ ነቲ ኩነታት ኮኒኖሞ እዮም ሎሚ ንሕና ኣብ ጎኒ ሰራዊትና ንብለሉ ምክንያት የለን ንምንታይ 30 ዓመትን ልዕሊኡን ኣብ ጎኒ ሰራዊተይ ኣብ ጎኒ ህዝበይ እናበልና እንታይ ረኺብና ህዝብና እንታይ ረኺቡ ሰራዊትና እንታይ ረኺቡ
ህወሓት እናበልኩም ወያነ እናበልኩም ዕቢኹምና ሕጂ ዳ ከመይ ጌራ ጻድቕ ኮይና ህወሓት ወያነ እናበልኩም ፀሚድና ኣለና ምስኣኽን ከይድና ምስኣር ከንሓብርና ትብሉና ኣለኹም እዚ ፈፂምካ ዘይቕበልን ሕጋዊ ዘይኮነን ክኹነን ዘለዎ ኢሉ እቲ ምስኦም ዝነበረ ደጋፊ ነፂግዎምን ፈንፊንዎምን ኣሎ ንጨቆንቲ መራሕቲ ሻዕብያ በንጻሩ ግን ንስኻ ክድግፎም ትርአ ኣለኻ ትማሊ ኣነ ደላይ ፍትሒ ሽፍታ ሻዕብያ ሱር መሰረታዊ ለውጢ ክንገብር ኣለና ክእል ኣለዎ ወላ ምስ ሰይጣን ክንዓርኽ ኢና ንምእላይ ትብል ነርካ ሎሚ ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ንሻዕብያ ዘውድቕ ሓይሊ የለና በልካ ዘውድቕ ሓይሊ ዝስዑር ሓይሊ ኣብ ምምራፅ ነቲ ንህዝቢ ኤርትራ ዘፅነተ ሽፍታ ሻዕብያ ኸይእለ ሓይሊ ክትከውን ትርአ ኣለኻ ነዚ ኣብ ዝኮደ ዓዲ ኣብ ዘይ ዓዲ ሱቕ ኢሉ ዝጠፍእ ንመሰሉ ዘይጣበቕ ኣራዊት ሰራዊት ኤርትራ ኣብ ጎኑ ኣለኹ እናበልካ ተራስኖ ኣለኻ ንኽጠፍእ ብጣዕሚ እዚ ኣብ ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ብዙሓት ካብ ሰራዊት ኣራዊት ኤርትራ ኣብኡ ይጠፍኡን ይማረኹን ህይወቶም ይስእኑን ኣለው እዚኣ ኩሉ ሰብ ክኹንን ኣይግባእ ይኣክል ትማላ ኣብ ትግራይ ማዕለያ ዘይብሉ መንእሰይ ኤርትራ ጠፍዩ ሎሚ ከዓ ኣብ ኣምሓራ ንሕና እኮ ወተሃደራት ናይ እንዳማትና ወተሃደራት ናይ ዓመፅቲ ወተሃደር ክንከውን የብልናን ክትብሉ ኣለኩም እንታይ ዝገበረት ኣደያ እንታይ ዝገበረት መርዓት እያ እንታይ ዝገበሩ ቆልዑ ዝዝኽትሙ ስለዚ እዚ ክኹነን ይግባእ ክቡራት ተኸታተልቲ ሉለ ቲቪ እዚ ናይ ኣምሓራ ኩሉ ሰብ ቆላሕታ ገይሩ ክሪኦ ክኽእል ኣለዎ ናይ ሎሚ መደበይ እዚኣ ነይራ ስዕረት ነዚ ኣራዊት ሰራዊት ኤርትራን ሻዕብያን ውድቀት ንመራሕቲ ህወሓትን ባህላውያን ጀነራላቶምን ዓወት ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ዓወት ንግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ብሓንሳብ ስለ ዝፀናሕና ክቡራት ተኸታተልቲ ሉለ ቲቪ ካብ ልቢ እየ ዘመስግን ኣብ ናይ ድሓር መደብና ክሳብ ንራኸብ ሰላም ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ደሓን ፅንሑ